میݙے سارے درد مٹا مالک، تیکوں پاک قرآن دا واسطہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ٹائم تھیندا پیا وے 10 وڄ کے تے 18 منٹ۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے اگر تساں ساݙے چینل تے نویں وے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال ݙتے ڳئے گھنٹی دے نشان کوں ضرور دبیسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو دی اپڈیٹ تہاݙے تک پہنچدی رہوے۔ موسم کافی چینج تھی ڳیا، بس گرمیاں آ ڳئیاں نا، اڄ تاں سورج سدھا اکھیاں دے وچ پوندا پیا ہے، اکھیاں کھلدی نہیں پئیاں صحیح طرح۔ اے سیب ٻیر دے ٻیر چیک کرو، اتنے موٹے موٹے ٻیر ہن۔ ٻیر فل پکے کھڑے ہن، آؤ تہاکوں ٻیر کھواؤں، ٻیر کھاندے وے تاں، کھاندے وے تاں آؤ تہاکوں ٻیر کھویندے ہیں، ست بسم اللہ۔ جو نیوے کھاندے تاں اساں آپ چا کھاندے ہیں۔ سارے پودے نکلدے پئن ہݨ سورج مکھی دے۔ اتھاں اساں باغ لایا ہئی نواں ہݨ، تے باغ انشاءاللہ اڳلے سال تک تیار تھی ویسی۔ میݙا دوست ہے میݙے کولوں، انہاں دا آندا پیا کوئی مہمان کلور کوٹ اچوں، تے اساں ویندے پئے ہیں گوشت گھنݨ نویں موڑ توں، تے ڄلدے ہیں تہاکوں ݙکھیندے۔ اساں پہنچ چکے ہیں گوشت والی دکان تے۔ اتھاں ݙیہدے ہیں بھئی کیویں گوشت ݙیندا پئے تے کیویں کلو ہے۔ ڄلدے ہیں تہاکوں وی ݙکھیندے ہیں۔ کݙے ڳئے؟ لڳدا چاچا تاں دکان وچ کائنی، ایندی دکان وچ کائنی۔ دیسی ماحول مل ویسی۔ کیویں کلو ہے دیسی؟ دیسی 450۔ بلائلر کیویں کلو ہے چاچا؟ بلائلر کیویں کلو ہے؟ 400 کلو۔ صحیح ہے۔ ہیں دیسی گھنݨا، بلائلر گھنݨا؟ دیسی، دیسی، دیسی۔ دیسی وی ہے؟ صحیح ہے۔ پتہ تو لڳا مہمان کوں وی کجھ کھوا ݙیو۔ ایسے جو بلائلر کھوا ݙیو، ساری زندگی بلائلر ہر کوئی کھاندا ہے۔ ہائے، بلائلر اڄ خرچہ کریندا پیا ہے۔ ݙیکھ گھن۔ ہتھے آندی ہے، نپ ݙیواں۔ بس، بس، میݙا گوشت۔ میکوں شعر یاد آ ڳیا ہے، ککڑ دی جند نکلدی ݙیکھ کے۔ نزاک کی آخری ہچکی کو ذرا غور سے سن کہ ساری زندگی کا خلاصہ اسی میں ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تڑپدا ݙیکھ، شودے دی جند نکلدی پئی ہے۔ چاچا شعر سݨیندا پئے۔ نہیں مجھے چھوڑ کے۔ واہ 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 واہ، اڳاں تاں سݨا نا، ایہو کجھ۔ بس ایہو کجھ۔ روپے دی ایہو کجھ ہوندی ہے۔ کوئی تجویز بݨا ربا، پیر پٹھاݨ دا واسطہ ای۔ واہ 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 واہ۔ میں نوکر خواجہ معین دا ہاں، اوندی سوہݨی شان دا واسطہ ای۔ کیا بات ہے۔ شال شریف تے تونسہ گولڑا، سخی باہو سلطان دا واسطہ ای۔ ہائے ہائے۔ میݙے سارے درد مٹا مالک، تیکوں پاک قرآن دا واسطہ ای۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے، مکا سٹا ہے لالے۔ کلو گوشت نکلدا ہے ایندے وچوں؟ اے جیڑھی ککڑ کٹھی ہوئی؟ کلو؟ ہاں۔ نہیں نکلدا؟ ہاں، ملیر وت کے آہدے؟ کرے نا سکے، مت ہے رلو۔ اچھا، مکسنگ۔ کلو پورا کرنا۔ اے تاں توں دھاندلی کریندا پیا یار، مہمان نال ہی دھاندلی کریندا پیا۔ مہمان اڄ ویڈیو ݙٹھی نا تاں اوکوں آکھسی وی بلائلر تے دیسی مکس ہی وی۔ اچھا، توں ساݙے چینل کوں سبسکرائب کرے نا، ایندے اتے ویڈیو آسی تیݙی شامی 7 وڄے۔ اچھا۔ ہاں۔ بھائی لوگ دے ناں توں ساݙا چینل ہے۔ جی ہاں۔ یوٹیوب دے اتے۔ کتنا گوشت نکلا ہے؟ 3 پا؟ ہݨ ملیر وت کلو نہیں کراوݨا۔ بھائی وی دیسی کویندے پئے۔ واہ بھائی واہ، اڄ خرچہ ہے، خرچہ، اڄ وہی ڳالھ نہیں تھیندی۔ فائنلی جناب گوشت ریڈی تھی چکا ہے۔ کتنا دا بݨا ہے؟ 600 دا۔ رکھ کے بونا چڑھا ہے۔ 600 دا، 600 دا۔ ہر تے 600 دی تے ساری ویڈیو چلی ویندی۔ عمران خان مہنگائی کیتی پئی ہے نا؟ نہ، نہ، مہنگائی تاں ذری نہیں کیتی، پڈ والی جاہ تے رکھا سی۔ کی کیتا سی؟ پڈ والی جاہ تے رکھا سی، مہنگائی نہیں سی کیتی۔ پلیئر نال جو گھنے ہݨ کھویسیں کیشے ساکوں، اے تاں ݙس جا۔ یہ شام سے ملک، کوئی مسئلہ ہے؟ بات ہی کوئی ݙسے سے صحیح۔ ہائے ہائے، لڳدا ہے اڄ ملیر بریانی کرویندا پیا، خرچہ کریندا پیا ہے۔ چلو ڄلدے ہیں، بریانی کھاندے ہیں ایندے کول۔ پہلے جناب اساں پہنچ ڳئے ہیں بریانی کھاوݨ، بریانی کھا کے تے وت بریانی ہے ہی کانا، ہے ہی کانا۔ او بلکہ سوری، بریانی تاں ہے کانا تے وت سموسے کھاندے پئے تے جوس پیندے پئے۔ ماشاءاللہ، کھا بھئی کھا۔ او سموسے آ ڳئے، کھاندے وے تاں آؤ، وت کھویندے۔ نہیں تساں کھاؤ۔ اے نہیں جناب، تھوڑا پیویں، ادھا بچاویں صحیح، میں ہی پیساں۔ سموسے شموسے کھا گھدن تے ہݨ ویندے ہیں گھر، کیونکہ گوشت گھنݨ آئے ہاسے تے مہمان وت بکھے نہ ول ونڄن ایں واسطے۔ فائنلی جناب گوشت ووشت ݙے کے اساں گھر پہنچ ڳئے ہیں تے گوشت بݨدا پیا ہے تے ہݨ اساں گیم کھیݙݨ ویندے پئے ہیں۔ ایں واسطے اگر اساں ویڈیو نال جاری رکھسوں تاں وت ویڈیو زیادہ لمبی تھی ویسی۔ تے اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ملدے ہیں انشاءاللہ نویں ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔